سنگت، ڳالھ سچ ہے یا کوڑ ہے، میں سݨی ضرور ہے۔ ڄٹ دی تے ڳیلھڑ دی وݙے زور دی یاری ہئی۔ یاری دے تلو ہن، یاری ایویں ہئی جیویں یاری دا حق ہوندے، یعنی کہ سوئی دے وچوں دھاڳا نہ ٹپدا ہا۔ بالکل جناب۔ تاں ڳیلھڑ آکھیوس ڄٹ کوں، اوں آکھے، کاکا، کوئی تیکوں مسئلہ پیش آ ونڄے، کوئی کہیں قسم دا کوئی پرابلم پیش آوے، بلا جھجک میݙے کول سپیڈ لئی آویں تے اپݨے بھرا کوں یاد کریں، آپاں تیݙا کم جیہو سواں ہوسی، بلا جھجک آپاں کم کر چھڑیسوں۔ سبھے ݙینہہ میݙے اللہ دے، ہک ݙینہہ ایسا آیا کہ ڄٹ دی چوری تھی پئی۔ جیڑھے ویلے چوری تھی پئی تاں بڑی اوں کوشش کیتی، چوری اوکوں نہ ملی۔ اچھا، اوکوں ڳالھ یاد آ ڳئی بھرا ڳیلھڑ آلی۔ اوں آکھے، یار، ڳیلھڑ جو میکوں آکھیس گلہری، جیکوں اردو وچ گلہری آہدن، گلہری، یعنی کہ ڳیلھڑ جو میکوں آکھیس، یار، تیکوں کوئی قسم دا مسئلہ ہووے، کوئی پریشانی ہووے، توں میکوں یاد کریں۔ اوں آکھیا، یار، چوری جو نی پئی لبھدی تاں آپاں بھرا کوں یاد کروں۔ او اوکوں سݙوایوس، او آ ڳیا۔ اوں آکھیا، کاکا، ڳالھ سݨ، میں بڑا پریشان ہاں، میݙے کول چوری تھی ڳئی ہے تے میکوں چوری ڳولا۔ اوں ڳیلھڑ سئیں، اوں ݙولے دے ہتھ مارے، اوں آکھیا، یار، ہک ڳالھ ہی ہے بھلا۔ ڳیلھڑ سئیں چڑھیا ڳیا ککر دے، تے بھاویں جیہو سواں درخت ہا، سپیڈ ماریو سئیں۔ ادھا گھنٹہ گول کر آیا، کہیں ویلے ایں لامݨی دے، کہیں ویلے ایں لامݨی دے، کہیں ویلے اوں لامݨی دے، کہیں ویلے ایں لامݨی دے، تلے لتھا آیا۔ او آہدے، کاکا، میں بڑا زور مارے، بڑا ٹل لیمی، بڑی کوشش کیتم، تیݙی چوری میکوں نی ملی۔ ڄٹ آکھے، اساں کتھاں کتھاں ودا رہ ڳئیں؟ اوں آکھے، یار، جیڑھا میݙا ٹکاݨا ہا، میں ہکے درخت تے کھڑا رہ ڳیاں۔ آکھے، اچھا، درخت تے کھڑا رہ ڳئیں، ہا جو ڳیلھڑ۔ کاکا، تساں ایں ڳالھ دا لب لباب سمجھ ڳئے ہوسو۔ ہݨ میں پچھداں انہاں جرنیلاں کنوں، ہݨ تہاکوں سمجھ لڳ ڳئی ہوسی، ہݨ آرام ہوسی، یا میں انہاں نون لیگیاں کنوں پچھداں، یعنی کہ پی ڈی ایم کنوں پچھداں، پی ڈی ایم دے چاہݨ والیاں کنوں پچھداں، نون لیگیاں کنوں، پٹواریاں کنوں، ہݨ کیڑا مر ڳئے یا اڄݨ سر سر ہے؟ مہنگائی کوں ݙیکھ گھنو، صدقے ونڄاں جیڑھا حشر ہنائیں کیتے، تاں اے ساری تساں ڳالھ سمجھ ڳئے ہوسو۔ تے میں پچھداں انہاں اسٹیبلشمنٹ کنوں، بھئی انہاں نالائقاں کوں، نکھٹیاں کوں، انہاں چوراں کوں پاکستان دے اتے مسلط کر ݙتے، کیا کم کیتے نے؟ ڳیلھڑ دی شکل ہی ہکے درخت دے اتے کھڑے رہ ڳئے، یعنی کہ کیا کیتے نے؟ صدقے ونڄاں انہاں ایݙو ولین تاں پی ٹی I والیں کوں چاتی آئن، ایݙو ولین تاں پی ٹی I والیں دے گھر وڑے ڳئن، کہیں دی چادر چار دیواری دا تقدس ننھے چھوڑیا، کہیں ویلے اوکوں چاتی آئن، کہیں ویلے اوکوں چاتی آئن، کہیں ویلے اوکوں چاتی۔ میں آکھے سئیں مونجھ کر ݙتے نے، پی ٹی I والیں کوں مونجھ کر ݙتے نے، تے صدقے ونڄاں پاکستان دی وی دھنڄݨ کر ݙتے نے۔ اوہا ڳیلھڑ والی شرح، یعنی کہ پاکستان دا ننھے سوچا، عوام دا ننھے سوچا۔ بس انہاں آکھے، اے ساݙے وݙے دشمن ہن۔ میں آکھے، سئیں، تساں ڳالھ سمجھ ڳیو سو۔ اے ڳیلھڑ وانگوں سئیں اتھائیں کھڑے رہ ڳئن، ہکے ککر دے، ہکے لڑے دے۔ کیا انہاں چوری ڳولنی ہے؟ کیا یعنی کہ انہاں پاکستان دا سوچݨا ہئی، پاکستان دی عوام دا سوچݨا ہئی؟ انہاں آکھے، اساں وݙے دشمن، یعنی کہ اپݨے دشمناں کوں مکیندے ہن، صدقے ونڄاں۔ جیویں انہاں پی ٹی I والیاں تے ہتھ رکھے، اونویں اللہ پاک نے انہاں دی رسی کلوز کیتے، یعنی کہ انہاں اپݨے پیر دے آپ کہاڑی ماری ہے۔ تساں ڳالھ سمجھ ڳیو سو، اللہ پاک تہاکوں عزتاں ݙیوے۔ نماز پنج وقتی ادا کیتا کرو، والدین دی خدمت کیتا کرو تے ہمسایاں دا رکھیا کرو خاص خیال۔ نویں ویڈیو نال، السلام علیکم۔